والضحيٰ جي چهري وارا، والليل جي زلفن وارا. واه منهنجا مولا. والضحيٰ جي چهري وارا، والليل جي زلفن وارا، والضحيٰ جي چهري وارا، والليل جي زلفن وارا، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. والضحيٰ جي چهري وارا، والليل جي زلفن وارا، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه. هي سج چنڊ ڪتيون تارا، تولا بڻيا جهان هي سارا. هي سج چنڊ ڪتيون تارا، تولا بڻيا جهان هي سارا. هي سج چنڊ ڪتيون تارا، تولا بڻيا جهان هي سارا. تولا بڻيا جهان هي سارا. مزمل جي چادر وارا، مزمل جي چادر وارا، والليل جي زلفن وارا، مزمل جي چادر وارا، والليل جي زلفن وارا، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. هي عرب و عجم افلاڪ جڙيا، تولا آسماني اوطاق جڙيا. اي زمين تي رهڻ وارا! تون منهنجي يار جو شان بيان ڪرين يا نه ڪرين، منهنجي يار جي حڪومت ته عرش تي آ، منهنجي حبيب جون اوطاقون ته عرش تي. اي خدا جا ٻانها! يه هي عرب عجم افلاڪ جڙيا، تولا آسماني اوطاق جڙيا، تولا آسماني اوطاق جڙيا، طٰهٰ جي تاج وارا، طٰهٰ جي تاج وارا، طٰهٰ جي تاج وارا، والليل جي زلفن وارا، طٰهٰ جي تاج وارا، والليل جي زلفن وارا، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جلون سان جلي طور سينا، ڏٺو رب کي تو شاء الله. هئي هئي واه منهنجا مولا واه منهنجا مولا. الله قرآن ڪريم ۾ چيو او چريا او چريا توهان منهنجي محبوب جي هڪڙي ديدار تي پي ٿا جهڳڙو ڪيو. افتمارونه علي ما يرا. هئي هئي. حبيب معراج ڪري جو آيا ته جهڳڙو شروع ٿي ويو ته حبيب خدا کي ڪيئن ڏسي آيو؟ رب چوي ٿو افتمارونه علي ما يرا، توهان ته منهنجي محبوب جي هڪڙي دفعي ديدار تي جهڳڙو ٿا ڪيو پر ولقد رآه نزلة اخري، رب چئي ٿو منهنجي محبوب ته مان خدا کي ٻه دفعا ڏٺو آ. مولا ڪاٿي ڏٺو آ؟ الله فرمائي ٿو عند سدرة المنتهيٰ. رب چئي ٿو توهان کي ڇا ٿيو آ؟ ديدار ڪرائڻ وارو مان، ديدار ڪرڻ وارو مصطفيٰ، توهان کي تڪليف ڪهڙي آ؟ توهان ته حبيب جي هڪڙي ديدار تي به ٿا جهڳڙو ڪيو، مان ته پنهنجي يار کي ٻه ديدار ڪرائي ڇڏيا آهن. واه واه. جلون سان جلي طور سينا. ڏٺو رب کي تو شاهه مدينه. جلون سان جلي طور سينا، ڏٺو رب کي تو شاهه مدينه، ڏٺو رب کي تو شاهه مدينه. نبين کي به تنهنجا سهارا. آدم به چوندو محبوب ڏي وڃو، موسيٰ به چوندو محبوب ڏي وڃو، عيسيٰ به چوندو محبوب ڏي وڃو، دائود به چوندو محبوب ڏي وڃو، ابراهيم به چوندو محبوب ڏي وڃو، ڇو؟ سڀني کي سهارو آ، اڄ قهاريء جي ڪورٽ قائم آ، انهي قهر کي اگر ڪا رحمت ۾ تبديل ڪرڻ واري ذات آ، اها سجده مصطفيٰ هوندو. جلون سان جلي طور سينا، ڏٺو رب کي تو شاهه مدينه، نبين کي به تنهنجا سهارا، نبين کي به تنهنجا سهارا، والليل جي زلفن وارا، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها. جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي.